بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگی مئے موضوع رمضان ءِ آخری دہیں روچانی فضیلت ءِ بابت ءَ انت، العشر الاواخر، آخری عشرہ ءِ فضیلتانی بابت ءَ انت۔ بچارے سبحان اللہ، گیشتریں ماہ گوست، 20 روچ مکمل بی اور پش کپتا 10 روچ، آخری عشرہ پش کپتگاں۔ لیکن بزانے ہما کہ پش کپتگاں، اے بہتراں، افضل تراں ہما روچاں چی کہ آ گوستگ انت۔ تو شاہد ہمشی کہ یک عظیمیں موسمے پیداگیں، اشی ءِ استقبال ءَ بایدیں ما شری سرا بکنیں۔ اے جو مبارکیں آخری عشرہ انت، اللہ تبارک و تعالی اشانا ہمے شرف داتا کہ ہمے آخری عشرہ ءِ شپانی تہا یک شپیا لیلۃ القدر انت۔ و ما شما درو زانیں کہ لیلۃ القدر خیر من الف شہر، لیلۃ القدر چہ 1000 ماہا چہ افضل تر و شتر و بہتر انت۔ اے جو آخری دہیں شپاں، اے پوریں سال ءِ تہا افضل تریں دہیں شپ ہمیشاں مطلقاً۔ تو اشانی تہا عبادت، نیکیں و صالحیں اعمال، اشانی ثواب باز انت۔ یک بلاہیں غنیمتے، یک عظیمیں غنیمتے، ہمائیں کہ رب العالمین تبارک و تعالی توفیق دنت کہ آ اے آخری عشرہ ءِ تہا عبادت بکناں۔ دعا انت کہ اللہ تبارک و تعالی مارا شما دوستانا اے توفیق بدیات کہ ما اے دہیں شپانی تہا کہ آخری عشرہ، اے دہیں شپانی تہا گیشا چہ گیش ما نیکیں و صالحیں عمل بکنیں۔ تو اے آخری دہیں شپ کہ مبارکیں شپ انت، اے آخری عشرہ، اشانی لہتے خصائص ہستاں۔ اولی خاصیت ہمشی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اشانی تہا جد و اجتہاد کتا، واجہا گوں کثرت گوما نیکیں و صالحیں عمل کتا اشانی تہا۔ بلے انچو کہ صحیح بخاری صحیح مسلم حدیث ایں، اما عائشہ رضی اللہ عنہا حدیث راوی انت، روایت کن کہ کان النبی صلی اللہ علیہ وسلم اذا دخل العشر شد مئزره واحیا لیله وایقظ اهله۔ بی بی عائشہ رضی اللہ عنہا روایت کن کہ آخری عشرہ وہدے کہ داخل بیتگاں تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ واجہ حال مبارک چو اے وڑا بیتا کہ شد مئزره، اشی دو معنی انت۔ اولی معنی ہمشی کہ عبادتانی تہا جد و اجتہاد کنگ، گوں کثرت گوما عبادت کنگ۔ اور دومی معنی ہمشی کہ انسان عبادتانی گوما مصروف بی اور جنین آدمانی نزدیکا نہ رو۔ و احیا لیله، تو اے آخری دہیں شپ کہ بیتگاں پیغمبر صلی اللہ علیہ وسلم اشانی تہا نہ وپتا۔ واجہ عبادت کتا علیہ الصلوۃ والسلام تاکہ لیلۃ القدر واجہ برسی علیہ الصلوۃ والسلام۔ و ایقظ اهله، بلکہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی لوگ مردم ہوں پاد کتگاں تاکہ آ اے دہیں جو مبارکیں شپاں آخری عشرہ اشانی تہا آ ہوں عبادت بکناں۔ مسند امام احمد حدیث ایں، اما عائشہ رضی اللہ عنہا روایت کن کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم رمضان اولی جو بیستیں روچاں، اے بیستیں روچاں وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم عبادت کتا ہمے بیستیں شپانا، رمضان اولی بیستیں روچ پیغمبر صلی اللہ علیہ وسلم وہدے کہ شپا اے بیستیں روچانی تہا عبادت کتا تو واجہ نماز ہوں ونتا، واجہ وپتا ہوں۔ بی بی ارشاد فرمائنی، ہاں، البتہ وہدے کہ آخری عشرہ کہ داخل بیتگاں تو پیغمبر صلی اللہ علیہ وسلم جد و اجتہاد کتگ۔ واجہ گوں کثرت گوما عبادت کتا اور واجہ اے شپا نہ وپتا۔ مقصد چی بیتا؟ تاکہ لیلۃ القدر واجہ حاصل بی بی۔ و ہمے وڑا اے آخری عشرہانی خصائصان تہا چی یک خاصیت ہمش انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے آخری عشرہان تہا اعتکاف کتگ علیہ الصلوۃ والسلام۔ دنیا چی واجہ منقطع بیتگ، مردماں چی واجہ منقطع بیتگ، وترا فارغی کتا عبادت واسطہ۔ حالانکہ پیغمبر صلی اللہ علیہ وسلم دین اسلام قائد انت علیہ الصلوۃ والسلام، صحابہ کرام و بلکہ تمام امت مفتی انت علیہ الصلوۃ والسلام، امت را توجیہ دنت علیہ الصلوۃ والسلام۔ اشی باوجود وہدے کہ آخری عشرہ داخل بیتگاں تو پیغمبر صلی اللہ علیہ وسلم اعتکاف کتگ۔ واجہ وترا مصروف کتگ و عبادتانی گوما علیہ الصلوۃ والسلام۔ و اعتکاف مستریں مقصد چی بیتا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم لیلۃ القدر شپ برسی علیہ الصلوۃ والسلام، ہما شپیں کہ اے چہ 1000 ماہا چی شتر و بہتر و افضل تر انت لیلۃ القدر شپ۔ تو مئے سرا ہم باید ہمشی کہ ما پیغمبر صلی اللہ علیہ وسلم ہدی مبارک سرا عمل بکنیں، وترا فارغ بکنیں اے آخری دہیں عشرہ تہا۔ انگا ما وترا فارغ کت نہ کنیں، کم سے کم وتی جو اے دنیا مصروفیاتاں اشاں کم بکنیں، اے ہما مصروفیاتاں کہ بے ہلاس نہ باں۔ و ہمے وڑا اے مبارکیں آخری عشرہ خصائصاں تہا چہ یک خاصیتے ہمیش انت کہ اشانی تہا یک ہنچیں شپے ہا کہ آ شپ لیلۃ القدر شپ انت۔ تو ما بایدیں کہ اشانی فضیلتا بزاننت، اشانی قدرا بکنیں اور اشان ضائع مکنیں۔ 10 روچا فقط، 10 شپا، انگا ما پیغمبر صلی اللہ علیہ وسلم حال مبارکا بچاریں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم وت جد و اجتہاد کتا صلی اللہ علیہ وسلم، واجہ اعتکاف ہوں کتگ علیہ الصلوۃ والسلام، واجہ وتی لوگ ءِ مردم ہوں پاد کتگاں تاکہ آ ہم عبادت بکناں، آ ہم اللہ ءِ ذکر ءَ بکناں، آیاں ہم اے غنیمت حاصل بہ بی، لیلۃ القدر آیانی ہم نصیب ءَ بہ بی۔ تو اے یک ہنچیں فرصتے عزیزان محترم، اشیا تو بگو فرصت العمر۔ اے یک بلاہیں غنیمتے، انگا انسان اللہ تبارک و تعالی توفیق دا اور انسان ءَ اے شپ حاصل بی، اے انسان واسطہ یک بلاہیں شرفے۔ تو مئے سرا باید ہمشی کہ ما اے فرصت ءَ ضائع مکنیں۔ و ہمے وڑا انسان بایدیں کہ اے جو آخری عشرہ انت، اشانی تہا وہدے کہ تو روئے منی عزیز ترابی وانگا یا کہ انا قیام اللیل گا، تہجد نماز گا، اشان درستاں امام صاحب گوما بوان۔ اے نہ کہ دو ترابی ونت پشت مادا درتکے یا کہ انا قیام اللیل تہجد شتگے، چار رکعت، شش رکعت تو ونت پدا پشتا مادے در کئے روئے، نہ، پورئیں نماز امام صاحب گوما بوان۔ انچو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث انت، من قام مع الامام حتی ینصرف کتب له قیام لیلہ، سنن ترمذی شریف حدیث انت۔ انسانے کہ پورئیں نماز امام صاحب گوما بوانی، سواء ترابی نماز، قیام اللیل، تہجد نماز انت، انسان ءَ چی ثواب رسی؟ گویا کہ انسان ءَ پورئیں شپا قیام اللیل ونت، انسان ءَ پورئیں شپا قیام اللیل ثواب رسی۔ بیتکاں اے انسان ترابی ءَ چہ رند رو وپسی، بلکہ رو ڈیوٹی ءَ۔ تو اے مسئلہ بایدیں کہ ما شری سرا سرپد ببیں۔ لیکن افسوس ایں، ما گندیں کہ لہتیں مسلمان اے آخری عشرہ ءِ تہا غفلت ءِ تہا انت۔ یک عظیمیں موسمے، یک مبارکیں موسمے، یک بلاہیں غنیمتے، لیکن تو گندے لہتے مسلمان آیاں وتارا ہنچیں کاران تہا مصروف کتا کہ اے کار رندا ہو بنت۔ تو انگا دلیلے لوٹے، تو انگا برہانے لوٹے، تو انگا ثبوتے لوٹے، گڑا بچار کہ بازار اے آخری جو عشرہ انت، اشانی تہا تو بازار ءَ بچار چہ پیما رش انت۔ 10 مبارکیں شپ، اے دہیں شپانی تہا یک شپے لیلۃ القدر شپ انت و لہتے انسانا وتارا مصروف کتا گوں بازارانی گوما۔ تو علی کل حال انسان بایدیں کہ غفلت تہا مباں، اے آخری عشرہ چہ فراموش مباں، بلکہ اے آخری عشرہ تہا گوں کثرت گوما عبادت بکناں۔ اے مبارکیں دہیں شپانی تہا انگا انسان اے لوٹی عبادت کا، مثلاً انسان نماز بوانی انچو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم نماز ونتا، انسان گوں کثرت گوما دعا بلوٹی۔ بچا سبحان اللہ، آیت کریمہ جو سورۃ البقرہ آیت نمبر 186 انت، وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ۔ اے آیت کریمہ روچگ آیتانی درمیانا رب العالمین تبارک تعالی ذکر کتا۔ اے یک اشارہ اے، انسان وہدے کہ تو ماہ رمضان تہا روچگ ئے یا کہ انا اے آخری جو مبارکیں دہیں شپاں آخری عشرہ، اشانی تہا گوں کثرت گوما دعا بلوٹ۔ و ہمے وڑا مشروع انت اے آخری عشرہ انت، انگا انسان اعتکاف کنت، انگا انسان گوما بی انسان اعتکاف کنت، تو سنت ہمشی پیغمبر صلی اللہ علیہ وسلم اور واجہ ہدی مبارک ہمشی علیہ الصلوۃ والسلام۔ تو اے چنانچہ مئے مرچیگیں موضوع آخری عشرہ فضیلتانی بابتا۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمانا اے مبارکیں آخری عشرہ تہا، اے مبارکیں شپانی تہا اللہ سبحانہ و تعالی مارا شمارا درستانا نیکیں و صالحیں عمل کنگے توفیقا بدیات۔ آمین یا رب العالمین۔ والله تعالى أعلى وأعلم، وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.